ئالدىمىزدا تۇرغان بۇ پانكارتتىكى بىزنىڭ زىيالىيلىرىمىز، پروفېسسورلىرىمىز، دوكتورلىرىمىز ۋە بەلكىم ئۆلىمالىرىمىزمۇ بار بۇنىڭ ئىچىدە. بۈگۈن بۇلار خىتاينىڭ ۋەھشىي زىندانلىرىدا، كىملىرى بەلكىم شېھىت بولدى، كىملىرى بەلكىم قىيىن قىستاقتا. بىز بىلمەيمىز ئاقىۋىتىنى. بۇ يەردە مەن تونۇيدىغان، مەن بىلەن كەسىپداش، سىرداش نۇرغۇن دوستلىرىم بار، ئۇستازلىرىم بار. بۈگۈن بۇلار ئۇيغۇر بولۇشنىڭ، شەرقىي تۈركىستانلىق بولۇشنىڭ، ئاشۇ مىللەت ئۈچۈن سۆز قىلغان، يازغاننىڭ بەدىلىنى ئېغىر بىر شەكىلدە تۆلەۋاتىدۇ. مەن ئەگەر بېيجىڭدا بولغان بولسام، ئەگەر ئۈرۈمچىدە بولغان بولسام، بۇلارنىڭ قاتارىدا بەلكىم چۈرۈپ كەتكەن بولاتتىم. بەلكىم يوق بولغان بولاتتىم. بۈگۈن مەن سىرتتا، ئەركىن دۇنيادا. شۇ ئان بىز ئامستېردامدا، دام مەيدانىدا، ئابدۇرېھىمجان يېنىمدىكى قېرىندىشىمىز، بۇ زىيالىيلىرىمىز بىلەن بىرگە مېنىڭكى جان دوستۇم، قېرىندىشىم، ئاكامنىڭ ئورنىدىكى ئىلھام توختىنىمۇ مۇشۇ مەدەنىي دۇنيادا مۇشۇ زۇلۇمنى دۇنياغا تونۇشتۇرۇۋاتىدۇ. بۈگۈن مېنىڭ سۆزۈم ئەركىن دۇنيادا ياشاۋاتقان، ئىسسىق ئۆيلىرىدە ئولتۇرۇۋاتقان، خىزمەتلىرىنى قىلىۋاتقان، ماشىنىسىنى ھەيدەۋاتقان، دوكتورلۇق ئۇنۋانى بولغان زىيالىيلارغا قارىتا. زىيالىيلار، ئويغىنايلى. ئەگەر بىز چەت ئەلدە بولماي، مۇشۇ يەردە بولغان بولساق، بۇ كۈننى كۆرەتتۇق. بۈگۈن بىز سىرتتا بۇلار ئۈچۈن نېمە قىلىۋاتىمىز، نېمە قىلالايمىز، بۇنى ئويلىنىشىمىز كېرەك. بىز قىلالايدىغان نۇرغۇن ئىشلار بار. ئىمكانىيىتىمىز بار. ئەتراپىمىزدا ھەممىمىزنىڭ ياشاۋاتقان دۆلەتلەردىكى مىللەتلەر ئارىسىدا نېتۋوركىمىز بار. لوببىچىلىك قىلالايمىز، قەلىمىمىز بىلەن يازالايمىز ۋە يەنە قىلالايدىغان نۇرغۇن ئىشلىرىمىز بار. سىياسىي سەھنىدىكى، مەيدانلاردىكى ئابدۇرېھىمجانغا ئوخشاش دەرنەكلەردىكى، ۋەقپىلەردىكى ئادەملەرگە بىز پىكىر ئىشلەپ چىقىرالايمىز، ئۇلارنى قوللىيالايمىز. سىرتتا تۇرۇپ تەنقىد قىلماق ئاسان. ئىشنىڭ ئىچىگە كىرىش كېرەك. بىزنىڭكى باشقا ۋەتىنىمىز يوق، شەرقىي تۈركىستاندىن باشقا. بىز دۇنيانىڭ قەيىرىدە ياشىساق ياشايلى، قانداق راھەتنى كۆرسەك كۆرەيلى، چىرايىمىزدا بىر خىل سولغۇنلۇق بار. چۈنكى بىز ۋەتىنىمىزدىكى ئۇرۇق-تۇغقانلىرىمىزدىن، ئاچا-سىڭىللىرىمىزدىن خەۋەر ئالالماقلىق، ئۇلارنىڭكى نومۇسىنى، شەرىپىنى قوغدىيالماقلىق. شۇڭا بىز تىترىشىمىز كېرەك، ئۆزىمىزگە كېلىشىمىز كېرەك، ئەجدادىمىزغا لايىق ئەۋلاد بولۇشىمىز، ئەتە-ئۆگۈن قالدۇرۇلغۇسى ئەۋلادىمىزغا قارىتا مېنىڭ ئەجدادىم مۇشۇنداق ئادەملەر ئىكەن دەيدىغان پەخىرلەنگۈدەك بىر ئەجداد بولۇش ئۈچۈن ئەڭ مۇھىمى مىللەتنىڭ زىيالىيسى، مەپكۇرىسىگە، پەلسەپىسىگە يېتەكچىلىك قىلىدىغانلار بولۇش سۈپىتىمىز بىلەن بىز تېخىدىنمۇ ئاكتىپ، تېخىدىنمۇ ئۈنۈملۈك ئىشلارنى قىلىشىمىز كېرەك. رەھمەت.